خير. ننايلوم علامة صاحب دم کی اینو نا ارا کی ننی ارا کی شب برات نا ننی تو دا نن نا اہمیت نا بارا وٹ گڑا ستم. بسم اللہ الرحمن الرحیم دن کے کل مسلم دائت فرمائے فرے کے حضور علیہ الصلاۃ والسلام نا جد مبارک دا نن مبارک نا بارا ٹھی ارا کے فضائلت فرمائے فینے او احادیث مبارک ٹھی اور قرآن مجید ٹھی ہم دا نن مبارک نہ کرے ذکر بریک جی اور قرآن مجید اٹی کرے دانا ذکر واضح طور پہ ملک اور دانا ارا کے فضیلت آکو تو او یقیناً کرے حضور علیہ الصلاۃ والسلام صحابہ کرام تابعین رضی اللہ تعالی عنہم اجمعین بے پناہ اور بے حد فرمائے فینوں جی ہندن اگر کل مست نن قرآن مجید اٹی اورن کہ رب ذوالجلال دا نننا بارہ وٹی انت فرمائے فینے تو اللہ تعالی تینا زیبائیں گا قرآن مجید اٹی فرمائے فے کہ حامیم والکتاب المبین انا انزلناہ فی لیلت مبارکہ کہ قسم کنے دا کتاب انا کہ دا واضحیں گا کتاب ہی نما کنڈا نازل فرمائے فیٹ ترجمہ بلکہ اور توار تشریح مچے مچے بیان کرنی نوٹ تو اللہ تعالیٰ دانا نا بارہ وٹی فرمائے فے کہ اداٹی انتہائی خیر اور برکت کرے نازل فرمائے فے نوٹ ان کے رب ذوالجلال قرآن مزید اٹی فرمائے فے انا انزلناہ فی لیلت مبارکہ کہ ای دا مبارک نن اٹی کرے خیر اور برکت نازل فرمائے فٹ تو دن کے ننے کرے کل مست دا قرآن مجید نہ آیت مبارکہ اور رب ذوالجلال نہ دا فرمانی ننے بس کہ اللہ تعالیٰ فرمائے فے کہ دا نن اٹی ای خیر اور برکت اتی نازل فرمائے فٹ اور ہندن اللہ تعالیٰ مونی ہندائی صورت مبارکہ ٹی ہندائی سپارہ ٹی فرمائے فے کہ فیہا یفرق کل امر حکیم کہ دا نن مبارکہ ٹی ای کرے تینا خیرنگا امورتے تینا جوانگا امورتے ای دا اوفتے ترتیب اتوا تو یقیناً اللہ تعالیٰ نا قرآن مجید کلم واللہ نن کے رہبر اور راہنمائے اندون احادیث مبارکہ ٹیم دانا انتہائی شرح اور بست ٹی کرے ذکر بریک الحمدللہ اسی جاگہ سے پین مولانا صاحب بریک جی کی دا نن اٹی جی خاص کر کرے امو چناک کی ودی مری را او ارا کی دا دنیا ٹو پائے اوفتا کرے یعنی رزق کو روزی اوفتا موتنا دا دیکھ کرے لکھیں گے جی حالانکہ دا قرآن مجید نا آیات مبارکہ نا اگر نن تفسیر اٹھی اورین تو حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما امام المفسرین اوفت لقب او فرمائے فکر کہ دا سورہ مبارکہ ٹھیک کرے کل لم مس کرے دا اس لفظ بسنے حامیم تو حامیم کرے حالانکہ علماء دا لفظ نا بارہ وٹی پارا کہ دا حروف مقطعات اور دانا کرے وضاحت دانا مطلب اللہ تعالی اور اونا پیارا انگا حبیب علیہ الصلوۃ والسلام سوا قص کہہ رہے داد چانی کپک کی دا انت دانا معنی سے ان مطلب اسے لیکن ولدام بعض مفسرین کرام اور ہموئی مفسرین کرام برا کے حضور علیہ الصلاۃ والسلام بارگٹی رہیں گا تو ہمو ہی بیان کریں حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما تفسیر ابن عباس اٹھی فرمائے فک کہ حامیم مراد دادے کہ اللہ تعالی دا فرمائے فنگٹی ہے کہ ای کہہ رہے ارا کے قیامتن کے قیامت اس کا اخذ کے امورک مرے را انت کے کارمک مرے را یوفتے ترتیب تے سنٹ حالانکہ انہیں گے تو مونی ہی ہندائی صورت مبارکہ تی رب ذوالجلال فرمائے فنگ اٹھئے کہ دا نن اٹی بلکہ کہہ رہے امورت ترتیب اتا فرمائے فوا اور دانا شروع نہ لفظ اٹی ابتدا اٹی دا فرمائے فنگ اٹھئے کہ اخص کے قیامت اس کا کارمک مروکنو اور مریرا او مسو رینار چھٹار اوفتا فیصلہ ای فرمائے فنٹ دا سے مزید فیصلہ فرمائے فنگ نہ ضرورت تف ہندن بعض کارمک بعض ایتا کندنو دن کے علی نواز صاحب نم فرمائے فیرے کہ چناک پیدا مرے را اوفتا رزق روزی اوفتا عمر اوفتا موت اوفتا صحت اوفتا بیماری کل گڑا اللہ تعالیٰ دا ننا ٹھیک کرے اللہ تعالیٰ اوفتا ترتیب اتا فرما فک تو دا ٹی وضاحت دادے کہ حامیم اٹی ارا کے مراد یعنی اللہ تعالیٰ اوفتا ترتیب تے سنے تو اوڑا مراد ہمو ترتیب ارا کے رب ذوالجلال دا تینا منشا اور مرضی اسک لیکن ارا کے مونی بننگ اٹی وضاحت تو اوٹی رب ذوالجلال دا مقصد دادے کہ دا ننا کنے خوابو کہ نم اگر رزق خوارے تو انہوں میں رزق کنا فراوانی اتوا اگر نم صحت کنی ان خوارے تو انہوں میں صحت اتوا او اس تک کنا مرضی دا سا اینو نن کہہ رہے دا نما مرضی چلیں گے الحمدللہ رب العالمین ماشاءاللہ